هن پارڪ ۾ گل به لڳي ويا. مان ته ڪڏهن جو گلن جي ڪاڍ هيم. پر يار گل انوکا لڳن ٿا مون کي. الائي ڪهڙي ملڪ ڏانهن آيا آهن گل. هي گل مان زندگي ۾ پهريون چڪر ڏٺا آهن. انهن گلن جي خوشبو ته چيڪ ڪيان. پهريان هڪڙو گل پٽي نه ڏسان مان. آه گل پٽجي ويو. وڏو پڪو هيو يار. سنگهانس خوشبو. ها خوشبو ته وڏي پياري آ. منهنجي دماغ کي به سڪون ٿو اچي. جهڙي ڪم لاء ويندو منهنجو ڪم ٿيندو، منهنجي يادداشت ڪم ڪندي. هيڏانهن گهمي ڦري ڪري اهو سڄو ٻوٽو به پٽي ويندومان. مون کي هتي پڃري ۾ ڇو واڙي بيٺو آن، مون کي ٻاهر ڪڍ. اڙي بس ڪر. توکي هن پڃري ۾ انهي ڪري واڙيو بيٺو آهيان، تون گل ڇو پٽيو؟ يار گل مان پٽيو ته پوء ان ۾ ڪهڙو ڏوهه ٿي ويو؟ مان چيو خوشبو سنگهندم گل جي. تون خوشبو سنگهندي ڏوهه نه ڪيو، غلطي نه ڪئي ٿي، وڏو غلطار ڪيو ٿي. يار. توکي اها خبر ناهي انهي بورڊ تي لکيو پيا ٿيو. يار مان پڙهيل ڪونه آهيان، جاهل آهيان. تون جاهل آهين، اڻ پڙهيو ماڻهو آهين. ها. توکي اها خبر ناهي اسان هني ڪيترو خرچو ڪري گل پوکيا آهن. يار پوء هاڻي مان کي ٻاهر ڪيئن ڪڍندا وي ڪوئي حال ان جو. تو جو ڪو هتي ڄاڻو سڃاڻو آهي؟ يار مون کي سڄي عوام سڃاڻي ٿي مان ٽڪ ٽاڪر اسٽار هان موڳو شهباز. مان ڪون ٿو سڃاڻان توکي موڳي کي. يار ٽچ موبائل ڪون ڏٺو ٿي؟ ڪون ڪون ماڏي موبائل ننڍڙي آ. ننڍڙي موبائل ۾ يار مان ايندو ئي ڪون آهيان يار وڏي ڪون ٿئي. نه ڪون ٿو سڃاڻان. يار ان جو ڪوئي ٻيو حال هجي ته مان کي ٻاهر ڪڍ. ٻيو حال 1000 رپيو توتي جرمانو لڳندو. يار 1000 رپيو منهنجي کيسي ۾ آهي ئي ڪون جيڪڏهن ڪوئي ماڻهو مان کي سڃاڻي ٿو ته اچي ڀائو مون کي ڇڏايو يار ٽڪ ٽاڪر اسٽار موڳو شهباز آن منهنجو جيڪو ڊيلاگ هوندو آ موڳي جي مار خبر نه چار يار ائين نه ڪرو ٻيلي مانجي جان ڇڏايو هتان ڪڍايو مان کي جيل کان رهائي ڪرايو. موڳو شهباز آ مان پري کان ڏسان ته موڳو شهباز ٽڪ ٽاڪ ڪري ٽڪ ٽڪ چمڪي ٿي منهنجي اکين ۾ لڳي ٿي. ڀائو هن کي ڇو قيد ڪيو ٿي؟ هن کي مان انهي ڪري قيد ڪيو آ هني وڏو ظلم ڪيو آ. ڇو؟ هني اسان جي هني گل پٽيو آ. هاڻي هن کي ڇڏيو هاڻي مان هن جو وڏو فين آهي وڏو ٽڪ ٽاڪر آ مان هن جو فين کي ڇڏيو هاڻي. جي جرمانو گهڻو آ ته هن جو 1000 روپيه جرمانو آ. مان هن جي ڪري 2000 ڏيندم تون هن کي ڇڏ هڪ چڪر. هي وٺ 2000. اچو مان تنهنجو فين اچو توهان سيلفي وٺان. ڀلي وٺي وڃو. مان کي ٻاهر ڪڍ ڀائو. توهان هيٺان نڪرجو. هيٺان؟ اهو وري ڪيئن يار اهو ڪهڙو سسٽم آ. قيد خاني مان هيٺان ڪيئن ٿا نڪرون. او يار مون کي پهريان ته ٻڌايان هروڀرو غريب جا 2000 وڃايئي. مان ته ٻاهر نڪري آيو هيم شام جو هي وڃي ها هليو مان هيٺان نڪري اچان ها. يار منهنجي ڇنڊ ڦوڪ ڪر گهر وٺي هل مون کي ماني ٻاني کاراء مان کي بک لڳل آ ڏاڍي. هل مان تنهنجو وڏو فين هل. زردو آهي؟ ها جان. هڪ ڪلاڪ کان پوء. وڏي لئه ٿي وئي ٽن بوتلان. وڏا چسڪا آهن يار. هو موڳا ڏي حال تنهنجي خدمت ڪئين ڪئين ٻاهر ڪٽڪو ڏنئي توکي. ائين ڪيئن مون کي ڪٽڪو ڏيوي ها منهنجو فين هو مون کي سڃاڻي پيو مانجي داري ڪئي ٿس مڇي کارائي ٿس پلاء زردا ۽ جيڪو نه فروٽ وغيره ڪيلا انگور سڀ ڪجهه ۽ ٽن بوتلان به هي وٺ مالٽو تو جي حصي جو آ. واهه موڳا واهه. وڏي لئه ٿي وئي آ حرام خور ڏٺوئي شيطاني کوپڙي جو ڪمال پئسا ڪاٿي آهن. 2000 آهن نه، 1000 رپيو تنهنجو، 1000 رپيو منهنجو، هاڻي ائين ڪر مان چانهه ڪونهي پيتي، مان کي مٿي ۾ سور پئجي ويو آهي، هل تون انهن پئسن سان چانهه پيار مون کي. وري چانهه مان ڇو پيايان توکي؟ شيطاني کوپڙي جو ڪمال ته منهنجو هو نه. نه سائين، 1000 تو ڏي، 1000 مون ڏي، هر ڪو پنهنجي چانهه پاڻ پيئي. ٻئي دفعا مان شيطاني کوپڙي ڪونه گهمائيندوسانء، پوء نه چونجانء سڀاڻي بک تي رهندين. اچ اچ مان توکي چانهه پيايان. ها هل هل، موڳي جي مار خبر نه چار.